اسٹرگل کرتوں۔ جی، جی۔ آ پروجیکٹ منا حاصل بو۔ اور ما آئرا آورتوں وتی پی اے بی ءَ کہ اسنا کمپیوٹر لیب پچ کو۔ ہاں۔ شاہی کہ اسنا یک چیزے کہ مروچی اودا کمپیوٹر کہ اسنا ذریعہ ہمے بلائنڈ وانگ ءَ تاں۔ جی، جی۔ باقاعدہ تعلیم آوانی کہ اسنا بلائنڈ ایسوسیشن ءِ ذریعہ اودا کہ اس ٹریننگ بی، آ کہ اسنا وتی کمپیوٹر واننت، نون چوکہ موبائل وغیرہ انت، آوانی آوانا چے وست آئی استعمال طریقہ کہ اسنا آ درست کرت کننت، لیپ ٹاپ استعمال کرت کننت۔ تو ای ذریعہ کہ تعلیم آوانا ملت، ہاں۔ تعلیم ءَ پد کہ اسنا آ ظاہر انت پرشی خاطرہ یہ آوانی کوشش انت کہ آوان ٹریننگ دیگ بی۔ ہاں۔ و مختلف ٹریننگ انعقاد کرتگ انت اور ایسوسیشن تھرو کہ اسنا ایشان ٹریننگ ملگ ءَ تا انت۔ اور چونکہ ہما چیز گوما سہولت نیستاں۔ جی۔ ہما چیزاں کہ ما لوٹن، ہاں۔ آ ما پورا کرت نہ کنن۔ ہاں۔ پرچے اخراجات کیت، اخراجات ہمارا یوڑیں چیزی نیست کہ ہما آوان افورڈ کرت کنن۔ بلے ایشی ہمیں مقصد کہ است ایشن کہ ما وتی ہرچنکا کہ ڈسیبل انت، بلائنڈ کمیونٹی انت، ہاں۔ آیانی خاطرہ پی اے بی ءِ جند ءِ پاکستان لیول ءَ ہاں۔ کہ اس نے مکمل طور ءَ آوانی تعلیم ءِ، تربیت ءِ اور تحفظ ءِ خاطر اسٹرگل جاری انت۔ اور جی۔ ایشانی کہ گوشگ ءِ مقصد ایش انت کہ مخلوق وتی زیادہ سے زیادہ اے نیمگ کاری۔ نو تو شواجہ مرچی روچے بارہ ذکر کرتے، مرچی کہ اسنا گورنر بلوچستان کہ اسنا ہمیں مہمان خصوصی بوتا۔ ہاں۔ ڈی جی آتگن، سوشل ویلفیئر ءِ اور دگہ کئی شخصیات اتنت۔ تو آوان ہمیں چیز ہمیں آوان گوشگ بو کہ بھائی، اما شما وتی زیاتی نظافی چیز نہ لوٹاں۔ جی۔ اما حق کہ شمارا قانون، آئین، معاشرہ اجازت داں، ہما چیزاں ہم بدیت۔ ہمے سہولت چی انت؟ ہمے تعلیمی ضرورت ہم پورا کنیت۔ ہمے روزگار سہولت انت کہ اسنا آ حق انت ہمے۔ آئرا شما پورا کنیت۔ اور ہمارا کہ اسنا ہما سہولت کہ دنیا ءِ تہا مچانا ملگ ءِ تہا انت۔ باید انت آ ہما ہمے مخلوق ءَ ملی، تاکہ ہمے مخلوق ءِ تہا ہمے احساس، اصل ہمے مقصد چی انت؟ احساس محرومی ءَ ختم کنگ۔ جی۔ احساس محرومی ءَ در کنگ ایشانا۔ احساس چی، ای انچین چیزے اگر مروچی اے واجہ نشتہ ادا کہ اسنا ایشرا یک معلمی یے ملتا، آ کہ اس معلم انت اے جاگہ، تو آ وتی زندگی ءَ پہ وشحالی، پہ چیوا کہ اسنا خوشحال انت۔ جی۔ آئرا ایکسٹرا چیزانی ضرورت نہیں انت۔ تو ہمیں چیز کہ اسنا ہمیں ہر شعبہ ءِ تہا کہ اسنا ہمیں جندے ہمیں کہ تعلیمی ہما قابلیت ءِ حق انت۔ ٹیلیفون آپریٹری ہما کرت کناں۔ اسٹینوگرافی ہما کرت کناں۔ ایجوکیشن تو خیر آنچین چیزے کہ آئرا باقاعدہ کرت کناں۔ اے عالمی حساب ءِ تہا حفظ القرآن ءِ کہ اسنا عالمی ہم کہ اسنا آسانی تے کرت کناں۔ تو چوشین شعبہ نیست کہ اودا بلائنڈ بوتا اور آئی نو وکیل است، سی ایس پی آفیسر بوت کن، آ ڈپارٹمنٹ ءَ چلینت کرت کن، تو وت سوچ بجن کن دگہ چی بوت نہ کن۔ ہاں، درا بوت کناں۔ ہاں جی، شرپ دراں گپ مجلس بوگا ایں، مطلب صلاحیت قدرت ہر نیمگا داتا۔ داتا۔ ہاں، باریں ایک صلاحیت آ کارمرز بروی کار آرگی۔ کار آرگی۔ وہاں موقع دیگی، جی۔ پرچہ اے موقع ریاست ذمہ داری ہے، سرکار ہم ذمہ داری ہے۔ کہ ایشانی خاصیں، انچو کہ مخصوصیں مردمے نام دیگ بی، لازم آہانی خاصیں حیثیت دیگ بی۔ پرچہ معاشرہ توکا وتر من آئے تو کنا۔ پرچہ معاشرہ چاگرد توکا ہر مردم وتی انپٹ آ یا وتی کردہ پیلو کن، تو معاشرہ معاشی حوالہ، سماجی حوالہ ترقی مانزمان بیت۔ تو ایشانی حوصلہ افزائی، دلبڈی، مئے دوستانی ذمہ واری است۔ واجہ یک چیز اپنی دلات، نون تپچر، کرکٹ پاکستان ءِ یک پسندیدہ گیمے۔ جی۔ بلائنڈ ایسوسیشن ءِ ورلڈ لیول ءِ ٹیمے۔ ٹیم است ورلڈ لیول۔ اور ورلڈ چیمپئن ہے۔ ہاں۔ پاکستان ءِ بلائنڈ اچھا، لیب کرکٹ۔ کنے، ہاں۔ ما وت کہ اس نے لیب کرتگ۔ تو گوشگ ءِ مطلب ایش ما دگہ گیمان صورت ءَ چیس ءِ خاطرہ ما ایشین چیمپئن شپ ءِ تحت بہ تاشقند ما شتگ اوں، اودا پارٹیسپیٹ کرتگ اوں، پاکستان ءِ نمائندگی کرتگ اوں۔ تو وقتی کہ اے گیمز کہ اس نا بیگ ءَ تانت، ایشاں تو مچاں تے پارٹیسپیشن بی۔ جی۔ تو اے چیزاں کہ کرت بنت، کرت کننت، سفر یکے تنہا کرت کننت، وتی تمام گھریلو معاملات زندگی آں مچاں کرت کننت، تو ایشاں ہما حق ملی، تو اے وتی زندگی ءَ وترا اور دومی کس خاندان ءَ وتی فیملی ءَ آوان مزید کمک اور آوانی کہ است نا حوصلہ افزائی یہ کرت کنن۔ جی، جی، اور باز جوان۔ انچین محنتی ان ہستاں کہ وتی فیملی کہ است نا تمام چیوانا وت کہ است افورڈ کرت کنن۔ باز جوان۔ جی واجہ حافظ، ما لوٹیں تئی آواز توار وشیں، اللہ تعالی توصیف ستا بو، اگاں نوں مارا تو نعتے اشکنائینے یا قرات، تئی مرضی انت، تو ہرچی کہ تئی ذہن ءَ انت۔ جی۔ چونکہ واجہ قرات اکثریت پروگرام توکا اول سرا بیت، ہاں۔ افتتاح بیت۔ ہاں۔ تو انوں ما و انکا ٹائم ما مثلاً پروگرام دیما چلائیں۔ شر نعتے بوشن۔ ہاں، نعتے وانا شما واسطہ۔ اللہ تعالی ہمیں ہبران سرا توفیق عمل کنگ توفیق بداں۔ جی، جی۔ کسے اگر اشکنت آئرا ہم عمل کنگ توفیق بداں۔ اگر کسے نی توار اشکنت اور درود وانگ لازمی انت، یک واری درود بوانیت۔ اللهم صل اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. بسم اللہ۔ مسلمان بوان تو درود صبح و شاما، مسلمان بوان تو درود صبح و شاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما۔ مسلمان بوان تو درود صبح و شاما، مسلمان بوان تو درود صبح و شاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما۔ اپمان و پرتا پریشان تت، بتار مئیں شپانی تا بے واب تت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپمان و پرتا پریشان تت، بتار مئیں شپانی تا بے واب تت۔ مسلمان بوان تو درود صبح و شاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما۔ سبحان اللہ۔ پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما۔ اوشتوکت محمد بروچئی سرا، دستانی دبالا پہ وتی امتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوشتوکت محمد بروچئی سرا، دستانی دبالا پہ وتی امتا۔ گوشتی یا اللہ مکنی امت رسوا، گوشتی یا اللہ مکنی امت رسوا، پہ محمد رسول اللہ تو دیم دئی سلاما۔ مسلمان بوان تو درود صبح و شاما، مسلمان بوان تو درود صبح و شاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما، پہ محمد رسول اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تا دیم دئی سلاما۔ آئی روزوانا نصیب کن اے رب، گندین آئی دوارا دلا کنی سرد۔ آئی روزوانا نصیب کن اے رب، گندین آئی دوارا دلا کنی سرد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعائے الوٹت بی مکہ مدینہ، دعائے الوٹت بی مکہ مدینہ، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما، پہ محمد رسول اللہ تا دیم دئی سلاما۔ ہدایت پرائی تو صدقہ ببئی، شپ و روچ درود بوان تو غافل مبئی۔ ہدایت پرائی تو صدقہ ببئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شپ و روچ درود بوان تو غافل مبئی۔ زیارت نصیب بی ترا جمعہ شاما، زیارت نصیب بی ترا جمعہ شاما، پہ محمد رسول اللہ تہ دیم دئی سلاماں۔ مسلمان بوان تو درود صبح و شاماں، مسلمان بوان تو درود صبح و شاماں، پہ محمد رسول اللہ تہ دیم دئی سلاماں، پہ محمد رسول اللہ تہ دیم دئی سلاماں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جزاک اللہ۔ واجہ، جزاک اللہ، باز وشیں توارے و ماشاءاللہ واجہ وتی بنداں مصرعاں، آئی وت بستگم۔ آخرتی نام اتکا، ادا سب تئی جندے پر بنداں۔ جی، جی، بالکل۔ جی، اے جوانیں چیزے۔ جی واجہ، انچو کہ واجہ پروفیسر، ہر انسان ءِ صلاحیت است قدرت ءَ۔ مطلب چین کہ یک مردمے اگاں پاد معذوریں بلے باز چیز کت کن، دستے اگاں نیستیں دگہ چیز کت کن، بلے انسان اعضاءانی وتی فنکشن استیں۔ تو اے معاشرے توکا بایدیں، انچو کہ جنینانی مردینانی مقابلہ نویں، جنینانی وتی صلاحیتاں، مردین انسان دوئیں مخلوقات۔ تو لازم اے وڑیں فرق نیست ہیں۔ ہاں، یکیں چیز آئیے بکیں ڈس فنکشن ہے، بلے دگہ بازیں چیز صلاحیت ہستیں۔ تو اے بابت اویئرنس ہم ضرورت ہستیں معاشرے توکا۔ باز مردم کار کنگ لوٹی، بلے آ اے چیزا نہ سمجھی و باز ہمے بہانے سمجھی کہ بری منی اے اعضا یا اے مسئلہ منا گوں ہستیں۔ بلے مردم اے وڑ مکاں، انچو کہ کرکٹ لیبے تو گپ جا، تو وت پروفیسر بوتے، واجہ بچا یک مدرسہ گون تے یا مسجد تے، تو کاراں، تو اے بابت واجہ قدوس صاحب دگہ گپے جنیں۔ واجہ سکہ اصل چیز تی است نا، ہما بار بار کایاں کہ تا وقتے ترا تربیت، تعلیم، تربیت نہ ملتا۔ جی۔ تا ہر چنکا صحت مند بہ بئے، ہر چنکا کہ است نا تی اعضا برابر بہ باں، ترا ہچ مسئلہ مہ بی، جی۔ کہ تو کار کرت نہ کنے۔ لیکن ہمے چیزا کہ است نا یک ڈسیبل ہے کہ است نا آئی دستے معذوریں، پادے معذوریں، چمے معذوریں۔ اگر آئرا تا موقع و تعلیم تربیت دے، آ کہ است نا فل مکمل طورا کانفیڈنٹلی کہ است نا آ کارا کاں، جی۔ اور بالکل آنسٹلی کنتے۔ ہاں۔ اور یہ نہیں کہ آرا چیونا بھی آ ہنچ وشی تہ کنتے کہ دومی آرا گندی تو آ رشک حاصل بھی۔ نون تو یہ چیزے گوشے، مشی نا کہ اے معاشرے تا نون ہم انچین ہستن کہ میکینک یک انچین چیزے، میکینکی گاڑی یعنی چے کنگ، تو شے کہ ایشر بھاری صحت مند ان چمے والا ہر حساب برابر بیا کرت کن۔ جی۔ اگر من گوشی انچین بلائنڈ است کہ آ گاڑی اسٹارٹ کن، ایشی یہ خرابی ان، آ وتی جندے ہما کارندہ گوشی کہ بھائی ایشی فلان جگہ پچ کا، ایشی تا یہ نقص ہے، ایشر چے کا۔ یہ نہیں کہ کرت نہ کن، دارے کار کرت کناں، گسان تک کہ اس نا ڈیکوریشن کار کرت کناں۔ جی، جی۔ اے کہ اس نا، تی، یعنی، یک وقتے ما ادا یک پروجیکٹ اسٹارٹ کو، موم بتی جوڑ کنگ ء، جی۔ یک دگہ انچین دکانداری۔ تو مرچی مکران مردمے، مکران تا ہمہ انچین دکان ہستن تربت تا کہ آوانا بلائنڈ چلینگا انت۔ ہاں، لازم۔ سمجھتے؟ ہاں۔ آ ہمیں تو بازار تا ہم کہ اسنا ہمیں سنگت بازار تا، ہمیں کوئٹہ بازار تا، آرانی سنگت است۔ انو خدا مرضی شوت سے دنیا تو آ شمے بازار تا کہ اسنا وتی گٹا کئی قسم کٹر و کینچی و فلانا ایوڑیں چی مانے کوئی مسجد روڈے رش چونے رشی، ہاں۔ کنداری بازار چونے رشی، ہاں۔ لیاقت بازار چونے رشی، یہ صوبہ کات پورا تپیشی با کہ اسنا وتی تمام سوداگری ء کرتے، وتی روزگار ء کرتے، شما وتی بروری ء یا کہ اس پی اے بی ء سر ء کوتا۔ ہاں۔ تو گوشگ ء مطلب ایش انت کہ مارا معاشرے تا ہما موقع ملگی۔ ہاں۔ اویئرنیس ہمارا سہولت ملنا۔ جی۔ وجہ ایشی چے کنے تا نہ دری ملکاں شتگاں ہمے بارو تا تو اما آ بران ادا دات نہ کنا۔ ہاں۔ ہمار شرم کئیت۔ ہاں۔ پرچی آ ہمینکا سہولت تانت، ہمینکا آوان ہمے چیز بلتا تو آوان ہچ برے فکر نیست کہ جی۔ اما چی معذوری تان۔ ہاں۔ تو اما ادا کس نہ اگر مروچی احساس کمتری تان، شمے وجہ کہ بھئی آ ٹوئی نے گردگ ء تہ آوانی چی نہ ملتا، منی زاگا چی بوت کن۔ ہاں۔ بھئی تائر تعلیم بدے، تائر تربیت بدے، آئی چی و تحفظی کس نہ آئرا ملی آئرا۔ ہاں۔ تو یہ کار انچین انت کہ وانگ کس نہ یک انچین چیزے کہ آ ترا ملت، ترا تربیت ملت، تو چی سر ناکامی ترا بی؟ چی سر تو محرومی ترا بی؟ چی سر ترا احساس کمتری ترا روئے؟ قطعاً نہ روئے۔ وجہ اے روچے دارگ مطلب چی انت؟ اے روچے ہمیش انت کہ ہمے ہرچنگ کہ بلائنڈ ہستاں، آ وتی جندا را خود اعتمادیت بیاراں اور آوانی فیملی آوان سپورٹ بکن، آوانی تعلیم پورا بکن، آوان روزگار کہ اسنا ذریعہ پر آوان وت جوڑ بی، پر آوان کمک کناں۔ اور دومی کہ اسنا اے معاشرہ تا شمے نفرت تا شمے چیوا کہ اسنا شمے خدمت وجہ کہ اسنا اے چیز ختم با۔ مروچی کہ اسنا پیش اے چیز نہ آتا، مروچی الحمدللہ کہ اسنا صدانی مردم کہ اسنا یک فنکشن بی چیو بی، نو مروچی بوائے اسکاؤٹ بلائیں ہال یہ تا تا کہ وہ نندگ جا نہ ات۔ جی، جی۔ تو ہمیں کہ درات ایجوکیشن حاصل کنگ ء تاں۔ تی بلوچستان یونیورسٹی تے براتی کمپلیکس براتی چنگ شعبہ انت۔ باز جوان، باز جوان اہمیں نقطہ واجہ خود صاحب پیش کنگا انت۔ اشرف عبداللہ حافظ، ماشاءاللہ، کہ وزبتے گوشتی، آئیے وت بستگ ات، وت آئیے بستگ ات۔ نو شرف داراں ما حافظ تئی ما آواز توار وشیں، ما ترا گپ نہ لوٹیں، ما وشیں تو مارا چیزے انگا اشکنائیں اگاں تئی ذہن ء۔ تو لتیں وڑا اے حوالہ تے گپے بجن کہ دگہ چے کنگی ایں، تو وت چے، جی۔ جی، ما اے وقت تا الحمدللہ، اللہ ء لاکھ لاکھ شکر ہے، میں معذوری حالت من دین خدمت کنگا۔ اے وقت شاہ ارباب کرم خان روڈ ارباب مسجد ہے۔ بلکہ زاننت درا۔ ارباب ہاؤس دیم پہ دیم ہمے وقت ء تا مؤذنی کنگ ء ہمود الحمدللہ۔ اور مؤذنی ء ساتھ ساتھ الحمدللہ مسجد خدمت صفائی خادمی ء ہم کنگا۔ اور نائب امام ہم ہستم، اگر امام صاحب نہ بوت الحمدللہ جماعت ہم وانینا۔ تو بعض جاگہ، بالخصوص نابینا افراداں ہمے وڑ سمجھن کہ اے چی کت نہ کنن، اے چیز نہ زاننت۔ تقریباً ما مؤذنی واسطہ یک جاہ کاغذ جمع کت تو منا شمال ء تہ کشک بو باقاعدہ کہ ترا تعلیم نیست۔ پاری این گپے۔ جی جی۔ ترا تعلیم نیست۔ من گوشتم شعبہ حفظ ء تعلیم است، باقاعدہ میٹرک ء تعلیم است، آ ٹائم ء ڈی ایم ای سی مکمل نہ ات۔ تو ہمے وجہ چی الحمدللہ بلینڈ افراد ہما کاراں کنگ ء کہ اگر کسے آوان بگندی آ حیران بیت۔ لیپ ٹاپ ء یعنی کار آوان کیت۔ یعنی ہر ہنر الحمدللہ آوان کیت۔ بلینڈ معذوران چو یعنی سست مہ سمجھن، صرف اور صرف یعنی ایشی تا سرکار ء ضرورت ہیں، آئی تعاون ء ضرورت ہیں۔ معذور کہ ہستیں مایوس مہ بنت ہیں، حتیٰ کہ مئے تعلیمی تربیت ء واسطہ ہم کہ است یہ جہد دیما بروت۔ انو مئے جند ء دفتر ہیں پی اے بی ء، آ فرابیٹ چند تا چلگا ہیں۔ جی۔ باز جوان۔ بلے ترا بندے چیزے یات نہیں تو آخر مرا گوشے میں دل وش بی۔ جی۔ ہزار افسوز انت دل ء تہا محرومان شاہی سنتان، محرومان شاہی سنتان، اسک غمگین و پریشانی، پمتن روز قیامت، پمتن روز قیامت۔ ہزار افسوز انت دل ء تہا محرومان شاہی سنتان، محرومان شاہی سنتان، اسک غمگین و پریشانی، پمتن روز قیامت، پمتن روز قیامت۔ تما روچا نکن خوشی تاکہ امت نبی جنتا، تاکہ امت نبی جنتا۔ محمد ہوش و خیال گوں ما، باریں چے فیصلہ بیت پما، باریں چے فیصلہ بیت پما۔ تما روچا نکن خوشی تاکہ امت نبی جنتا، تاکہ امت نبی جنتا۔ ہزار افسوز انت دل ء تہا محرومان شاہی سنتا، محرومان شاہی سنتا، اسک غمگین و پریشانی، پمتن روز قیامتا، پمتن روز قیامتا۔ جزاک اللہ، جزاک اللہ، باز وش۔ واجہ، مجلس باز زبردست بو کہ تو نعت ہم پیش کو، واجہ قدوس صاحب تئی ہم اہمیں نقطہ تو دیما آؤ، اللہ تعالی مارا درستاں آہانی عمل کنگ ءِ توفیق بداں و سرکار ءَ شمئے لک منت کہ شما مجلس ءَ آتکے واجہ قدوس بس پی ٹی وی بولان شمئے ما منتواراں کہ شما اے یا روچا منائینیت اور مخلوق ءَ اے چیزے پیغام رسانی ءِ ذریعہ جوڑت اور مخلوق ءَ مئے ہمے سلام انت، ہمے پیغام انت، ہمے کہ ایشی باروا فوراً وتی زاگان خانداناں ایشان ہر چیزی کہ شمئے دیما کیت، آوان دیما بیارت، درا کنیت اور شاوان یک بہترین رہنمائی آوان نصیب بہ بی۔ آ وتی سیوا مکمل کناں اور معاشرے تک باعزتیں، بامقامیں آوان چے برسی۔ باز منتوار۔ باز جوان۔ واجہ، تئی مہربانی، شکریہ واجہ حافظ جان۔ جی شرپداراں، اش ات مروچی کی مراگش کہ ما وائٹ can حوالہ یا کہ